الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وبعد أحبتي في الله السلام عليكم ورحمة الله وبركاته زاري عند نبياوي حديث جلاتش متشالوهين ይህ ነብያዊ ሐዲስ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ለኡማቸው የተበረከተ ትልቅ የሆነን ብስራት የያዘ የሆነ ሐዲስ ነው። አህበቲ ፊላህ ኢብኑ ሒባን በዘገቡት ሐዲስ አልባኒ ረሂመሁላሁ ተዓላ ሰሒህ እንደሆነ ያረጋገጡት የሆነ ሐዲስ ነው። አህበቲ ፊላህ ተቁሉ ኡሙና አኢሻ ረዲየላሁ ዐንሃ ወአርዳሃ እናችን አኢሻ ሲናገሩ ይላሉ لما رأيت من رسول الله صلى الله عليه وسلم طيب نفس فقلت يا رسول الله ادعو الله لي كرسول عليه الصلاة والسلام قال هنا طروا هنا وري لا إيالو طروا هنا جاوت لا إيالو إنها جن عائشة من قالوا يا رسول الله ادعو الله لي تملكة بلدت يا الله ملكتني يا هوي الله اللمنوا لي دعاء ذرقوا لي يا رجل فقال النبي صلى الله عليه وسلم أدمت من قال رسول عليه الصلاة والسلام اللهم اغفر لعائشة ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت قيت أيهوي لعائشة قدم بلا يسراتشون سرا ودفيت يمتسراونم وانجل قدم بلا يسراتشون وانجل ودفيت يمتسراون በድብቅም በጋድም የሰራችውን ወንጀል ባጠቃላይ ይቅር በላት ማርላት ብለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ዱዓ አደረጉላት። ታድላለች ወላሂ። እስኪ ያስቡት፣ ቀድማ ከዚህ በፊት የሰራችውን ወንጀል ወደፊት የምትሰራውን ወንጀል በድብቅም በጋድም የሰራችውን ወንጀል ባጠቃላይ ማርላት። ይሄን የሰማችው እናታችን አኢሻ ረዲየላሁ ዐንሃ ወአርዳሃ በጣም ተደሰቱ። فضحكت عائشة رضي الله عنها وأرضاها حتى سقط رأسها في حجرها من الضحك እናታችን አኢሻ ከሳቅ ብዛት ጭንቅላታቸው ታፋቸውን እስከሚነካ ድረስ ሳቁ። በጣም በደስታ ማለት ነው። ሱብሃንአላህ እንዴት ያስደስትም አህበቲ ፊላህ ወላሂ ታደለዋል እናታችን አኢሻ ረዲየላሁ ዐንሃ ወአርዳሃ። ነገር ግን ትልቁና ዋነኛው ቁም ነገር ከዚህ በኋላ የሚመጣው ነው። ይሄን ያዩት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ለናችን አኢሻ ምን አሏት? አየሱሩኪ ዱዓኢ፣ እንደው ላንቺ የማደርግልሽ ዱዓ ደስታን ያጎናጽፍሻል እንዴ ያስደስትሻል እንዴ አሏት። فقالت عائشة رضي الله عنها وأرضاها فما لي لا يسرني دعاؤك يا رسول الله እንዴት ነው እርሱ ለኔ የሚያደርጉልኝ ዱዓ የማያስደስተኝ አሏቸው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። ይህን ጊዜ ታላቁ ነቢይ ሙሐመድ አለይሂ ሰላቱ ወሰላም ትልቁን ብስራታቸውን ተናገሩ፣ ትልቁን ብስራታቸውን አበሰሩ። فقال النبي صلى الله عليه وسلم وهو يحلف بالله سبحانه وتعالى والله إنها لدعائي لأمتي في كل صلاة بالله أملا لهن ألو رسول عليه الصلاة والسلام يهكو دعاء بيان داندو صلاتي لأمتي يما درقو دعانو ألو رسول عليه الصلاة والسلام. الله أكبر سبحان الله. إذن رسول عليه الصلاة والسلام لانت لانتي لني لهلاتشنم مهلق زي قيتاي هوي لأمة وجي يالفونم يميمتاونم بدبكم بقهادم يسروتن وانجل مار اللاتشو بلو هلق زي بصلاتاتشو يماسنو نبر. سبحان الله. رسول عليه الصلاة والسلام يحبك. رسول عليه الصلاة والسلام من يهال اندمي ودون من يهال اندمي يزنولن من يهال لنيا اندمي يسبو تملكتو. فصدق من قال وما أرسلناك إلا رحمة للعالمين. لألمات أزنت إنجي ألك لهم على الله سبحانه وتعالى برقتم الله سبحانه وتعالى لألمات أزنت إنجي رسول عليه الصلاة والسلام ألكتهم
اللهم صل على محمد في الأولين وصل عليه في الآخرين وصل عليه في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم صل على محمد ما فاحت الأزهار وما تناغمت الأطيار وما تعاقب الليل والنهار. هذا وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته.